8-مارت دۇنيا ئاياللار بايرىمى ۋە ئۇيغۇر مەسىلىسى. 2025-يىلى 3-ئاينىڭ 8-كۈنى كۆچمەنلەر ۋە دىياسپورا ۋەقپى، شەرقىي تۈركىستان نۇزۇگۇم جەمئىيىتى، خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى ۋە شەرقىي تۈركىستان كىشىلىك ھوقۇق كۆزىتىش جەمئىيىتى قاتارلىق ئورۇنلارنىڭ ھەمكارلىقى بىلەن ئىستانبۇلدا بىر ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ۋە ئىفتار پائالىيىتى تەرتىپلەندى. بۇ قېتىمقى پائالىيەتكە ئىستانبۇلنىڭ ھەرقايسى رايونلىرىدىن بولۇپ كۆپلىگەن ئۇيغۇر خانىم-قىزلار كېلىپ قاتناشتى. ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا سۆز ئالغان مەركىزى ئەنقەرەدە بولغان كۆچمەنلەر ۋە دىياسپورا ۋەقپىنىڭ ئاياللار ئالاقە باشقارمىسى مۇدىرى ئايشە مۈزەييەن تاشچى خانىم 8-مارت دۇنيا ئاياللار بايرىمى بولۇۋاتقان بۈگۈنكى كۈندە زۇلۇمغا ئۇچراۋاتقان ئاياللارنىڭ ئاۋازى بولۇش مەقسىتى بىلەن بىر يەرگە يىغىلغانلىقى توغرىسىدا سۆزلەپ، كوممۇنىست خىتاي ھۆكۈمىتىنىڭ 2016-يىلدىن باشلاپ ئۇيغۇرلارغا قارشى ئېلىپ بېرىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق قىلمىشى بىلەن بىللە، ئاساسلىق ھۇجۇم نىشانلىرىدىن بىرسىنىڭ ئۇيغۇر مىللىتىنىڭ ئائىلە قۇرۇلمىسى ئىكەنلىكىنى بايان قىلىپ، ئۇيغۇر ئاياللىرىنىڭ پەرزەنتلىك بولۇشتەك ئەڭ تەبىئىي ھوقۇقىنىڭمۇ قاتتىق چەكلىمىگە ئۇچرىغانلىقىنى بىلدۈردى. Çin ailenin mahremiyetini hedefe alarak bu politikaları yürütmeyi devam ettiriyor. بۇنىڭدىن باشقا يەنە خىتاي ھۆكۈمىتى تۇغقانلىق مۇناسىۋەت ئورنىتىش باھانىسى بىلەن ئۇيغۇر ئائىلىلىرىنىڭ ئىچىگە مەجبۇرىي ئورۇنلاشتۇرۇلغان مىليونلارچە ئەر-ئايال خىتاي كۆزەتچى خادىملىرى بىلەن ئۇيغۇر مىللىتىنىڭ دىنىي، مىللىي ئۆرپ-ئادەتلىرى ۋە قائىدىلىرىگە قارشى زور دەرىجىدە بۇزغۇنچىلىق ئېلىپ بارغانلىقىنىمۇ ئاشكارىلىدى. Bu yüzden bugün burada yalnızca kadın haklarını savunmakla kalmıyor, aynı zamanda dünyanın gözleri önünde işlenen güncel başka bir insanlık suçuna da dikkat çekiyoruz. ئايشە مۈزەييەن خانىمدىن كېيىن سۆز ئالغان شەرقىي تۈركىستان كىشىلىك ھوقۇق كۆزىتىش جەمئىيىتى تەتقىقاتچىلىرىدىن ۋىلدان كادىئوغلۇ خانىم 2-ئاينىڭ 27-كۈنى تايلاند ھۆكۈمىتى تەرىپىدىن كوممۇنىست خىتاي ھۆكۈمىتىگە مەجبۇرىي قايتۇرۇپ بېرىلگەن 40 نەپەر ئۇيغۇر پۇقراسى مەسىلىسىنى تەكرار كۈن تەرتىپكە ئېلىپ، بۇ قېتىمقى ئۆتكۈزۈپ بېرىلىش ھەرىكىتى پەقەتلا بىر دىپلوماتىك قارار ئەمەستۇر. بۇ ئاددىيلا، پەقەتلا چېگرىدىن قوغلاپ چىقىرىش رەسمىيىتىمۇ ئەمەستۇر. بۇ بىر ئۆلۈم پەرمانىدۇر، دېدى. İnsan hakları ilkeleri çiğnenmiştir. İnsani diplomasi ise rafa kaldırılmıştır. ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئاخىرلاشقاندىن كېيىن، كۆچمەنلەر ۋە دىياسپورا ۋەقپىنىڭ ئاياللار ئالاقە باشقارمىسى مۇدىرى ئايشە مۈزەييەن تاشچى خانىم ئۇيغۇرلارنىڭ تۈركىيە خەلقى بىلەن بولغان ئىجتىمائىي مۇناسىۋەتلىرى ۋە ھەرقايسى جەمئىيەت قاتلاملىرىغا ماسلىشىش ئەھۋالى توغرىسىدا سورالغان سوئالىمىزغا جاۋاب بېرىپ، مۇنداق دېدى. Uyum sorunuyla alakalı tabii şöyle söyleyebiliriz Doğu Türkistan ve Uygurlar için. Hem شەرقىي تۈركىستانلىقلارنىڭ تۈرك جەمئىيىتىگە ماسلىشىش مەسىلىسىدە ئۇلار ھەم مۇسۇلمان، ھەمدە ئىرقداش بولغانلىقى سەۋەبىدىن كۆپ تەرەپلىرى يەرلىك خەلقلەرگە ئوخشاپ قالىدۇ. شۇنداقتىمۇ يەنىلا پەرقلىنىدىغان يەرلىرى بار. چۈنكى ئۇلار ۋەتىنىدىن ئايرىلىپ كەلدى. ئۇ يەردە ئۇرۇق-تۇغقانلىرى ۋە بىر ئۆتمۈشى قالدى. ئۇنىڭ ئۈستىگە ئېغىر كۈنلەرنى بېشىدىن ئۆتكۈزدى. شۇ ياشىغان ئېغىر كۈنلىرى بىلەن بىللە بىر يات دۆلەتتە يېڭى بىر كېلەچەك قۇرۇش توغرىسىدا ئېغىر تەشۋىشلىرىمۇ بار. بۇ تەشۋىشلەر بىلەن يات بىر جەمئىيەت بىلەن قانداق ماسلىشىش كېرەكلىكى توغرىسىدا ئوخشاش بولمىغان ۋە كۆپلىگەن مەسىلىلەرگە دۇچ كېلىۋاتىدۇ. بىز بۇ خىل مەسىلىلەرنى ئۆزئارا مەسلىھەتلىشىپ، دوكلاتلار يېزىپ، بۇ دوكلاتلارنى مۇناسىۋەتلىك ئورۇنلارغا يەتكۈزۈش ئارقىلىق ئەڭ تۆۋەن سەۋىيەدە بولسىمۇ قىيىنچىلىقلىرىنى ھەل قىلىشقا تىرىشىۋاتىمىز. ئىستانبۇلنىڭ ھەرقايسى رايونلىرىدىن كەلگەن خانىم-قىزلار ئاخبارات يىغىنى ئاخىرلىشىپ، ئوقۇلغان دۇئالار بىلەن تەڭ بىرلىكتە ئىفتار غىزاسىنى يەپ، پائالىيەتنى غەلىبىلىك ھالدا ئاياغلاشتۇردى.